الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين باب كوحوها باب صلاة المسافر مسافر كصلاة ديسو كصلاة المقيم وعلم من أركان يشروط يسنن مركي لجوغ laakiin waxa uu ruqsad loo siiyay salaadaha qayb ka mid ah inuu soo gaabiyo laba ragco ama meehe uu suugeeyo dhuhur iyo casar maghrib iyo cishe ayuu ruqsad u haystaa intaas uun baa laga hadlay wixii shuruudo oo ku ansaxay qasriga iyo jamciga marka koowaad waxa la leeyahay safarku waa inuu dawiil yahay dowladnimada waxaa lagu ogaa karaa hameen iyo laba maalmood ama laba hameen ama hameen iyo maalin meel loo socdo waa inuu yahay safarka ugu qasdo hameen iyo maalin meel loo socdo marka la leeyahay waxaa la fiirinayaa ma aha qof keligii oo socda waxaa laga yaabaa intaasoo maylba inuu saacaddii gooyo uu aada ugu dheereeya ee waxaa la fiirinayaa waa qof gaadiidkiisii oo raran oo culus wata istiraaxada iyo xoogaa nasashada lagu darayo markii ay u socdaan qofka dadka noocaas oo musaafiriinta 24 saac ay yiraahdaan 1 saac oo istiraaxa iyo nasasho iyo degid iyo waa laga jarayaa adigu 23 saacadood ama 22 saacadood iyo bar oo kale ayaa loola jeedaa safarka dawilka kilomitir haddii loo celiyo waati aan darsigeen hore ku soo qaadano waa 8 kilomitir yiraahdaan culimada markaasa waxaa u furan musaafirka noocaasa safarka waxaa kaloo shardiya yiraahdeen inuusan ahayn safar uu macsiya haddii uu macsi uu safarka kooda wuxuu u bilaabo ay macsi tahay alcaasi bisafar ayaa loo yaqaanaaho arruxas laa tunaadu bilmacaasi wa qaacida faqiya qof cisyaan ku jiro gacanta kula jiro ruqsa lama siinayo waxyaabihii afurkii iyo salaadoo la gaabiyey iyo kuwa meeshaas marka waxaan niri haddii safarka bisababi uusan ku caasin oo safarku uu mubaax yahay ama waajib ama sunno waxaasu dhama soo gelaya laakiin cisyaan uu ku dhex samaynayo alcaasi fi safar yaa la yidhaahdaa rukaas uu haystaa waa la siinayaa uu gaabinaya salaadii uu jamcinaya mid kalaan sheegnay oo la yiraahdo alcaasi bisafari fi safar manaa waxaa loo jeedaa markii hore safarka wuxuu ku bilaabay waa safar mubaaxa ama waa safar kayru macsiya meel dhexa markuu marahay u gediyo safarkii safarul macsiya markii hore ma ahayn caasi bisafarihi laakiin fi safari markuu marahay oo dhex marahay wuxuu noqday alcaasi bisafarihi waa meelaha xoogaa ay culayska ay ka dareemaan xertu kuwa meesha waxaa kaloo soo qaadanay oo shardi ahaa an yaqsida ilaa makaanin ama ilaa maqsadin macluum meel macluuma oo la og yahay in masaafadu dawiil ay tahay ama safarku uu dheer yahay inuu qasdo qolyihii aan ogey meesha loo socdo ilaa ay masaafatulqasdi gooyaan salaada ma gaabi karaan waa darsigeenna xalay marka darsigeenna wuxuu ka bilaaban caawey musaafirka goormuu bilaabahayaa qasrinta iyo gaabinta isagoo markuu niyeysta miyuu ka bilaabahay so magaalada hadduu ka baxee masaafo intaasoo kilomitir uu kasii socdo bilaabaya mase markuu kowba uu ka baxo waa la kala qaadayno magaaladu hadday dayr leedahay derbi ku wareegsan yahay ama silig ama godba uu ku wareegsan yahay sida khandaq oo kale dayrkaa markii uu ka baxo walow xabaalihii iyo jiingada iyo wax kusii dhex jiray ayaa bilaabi karaa qasrinta iyo gaabinta haddaynan dayr lahayn uu noo sheegi doonaayo markii marka uu ka bilaabo ka baxo inta camiran ayuu bilaabi karaa qasrinta iyo gaabinta kaasoo wuxuu yidhi suma in kaana lil baladi baladka suurun dayr haddii uu usugnaaday qasara musaafirku uu gaabinayaa salaada bimujaradi mujaawazatihi suurka uu suurka gudbidda uu gudbo oo la dhartiray ayuu ku gaabinayaa marba haddii derbiga uu gadaal ka maro inuu gaabiyo uu leeyahay salaada sawaan waxaa simanoo isku mida kaana khaarijahu khaarija suuri
suurka dabadiisa ama banaankiisa cimaaratun ku sugnaatay ama camaaratun camirnaasho dhul camiran oo la degan yahay khaarija suur ha ku sugnaado amlaa kuma sugnaanin waa isku mid hadduu ka soo gudbo uu gaabinayo wain lam yakun lahu lilbaladi suurun hadduuna u sugnaanin dheer ma lahaa fabimujaawazati lcumraani dhulka camiran kullihi kulli lcumraan cumraanka gudbidiisa oo ayuu ku gaabinaa fabimujaawazati lcumraani dhulka camiran kullihi cumraanka kullihi gudbitaankiisuu qasara ku gaabinaya salaadow inta camiran oo magaaladan oo kale markuu jeengad ka dhammaado oo meel la degan yahay uu ka gudbo ayuu qasriga u bannaanyay oo ruqsada u bilaabanaysa laakiin intuu meel camiran iyo guryihii kusii dhex jiro ma gaabi karaayo markaas la leeyahay cumraanta hadduu gudbo gaabinaya shardi ma ahan beerihii iyo aseendooyinkii waaweynaa iyo xabaalihii iyo inuu dhaafo qabuurii barakaada kale inuu dhaafo shardi ma ahan walaa yushtaradu lama shardiyo mujaawazatu lmasaarici beeraha iyo walbasaatiini beeraha iyo walmaqaabiri xabaalaha gudbitaankooda lama shardiyo masaarici waa la yaqaanaa waa amaakinta ay zuruucdu ka soo baxdo waxay gilay iyo masage iyo bariis iyo badarkaasaa zuruuc la yidhaah basaatiin haddii la yidhaahdana waa beeraha waaweyn geedaha geedmaroodka uu ku yaallo sida cambihii iyo mooskii iyo kuwaas wey maqaabirna waxa weeye maqbarada maqaabir lagu jamciyo waa taqaanaa waa qabuuraha meesha dadka lagu aaso meydka la geeyo kuwaas inuu gudbo musaafirka markuu gaabinayo salaada shardi ma aha isagoo aan dhaafin ayuu gaabi karaa walmuqiimu mid ka degan fi saxraa'i bannaanka dhexdiisa degan yaqsuru muqiimkaas wuu gaabin bimufaaraqati khiyaami qowmihi muqiimka aqoonkiisa buushashkooda ama abbaalayaalkooda faaruqidooda ayuu ku gaabin ninkii magaalo degan oo safar bilaabay meeshuu qasriga uga bilaabanayo waaba la gartay waa inuu magaalada ka baxo ama deyrka laakiin baadiyaha dadka degan ee iska xoolaleyda ah oo meesha degan ee muqiimiinta ah oo iyagu aynan guryo u dhisnayn markay rabaan inay safraan ruqsadii way leeyihiin goorma u bilaaban qasrigu waxay u bilaaban inta ay loo nisbaynahayo ninkan raba inuu safro ee ay isku deegaanka yihiin oo dabka iska qaataan oo laleeyahay waa deris buushashkooda iyo teendhooyinkooda markuu ka tilaabo oo dad isaga aan loo nisbaynayn deris ahaan ama waxa weeye meel cidlaa ugu baxo markaa unbuu gaabinaya oo qasriga u bilaaban ka hormaya isagoo magaalo ku dhex jiro kalaa laga soo qaaday inta buushashkii deriska ah uu ku dhex jiro kaasoo wuxuu yahay walmuqiimu mid ka degan fi saxraa'i bannaanka dhexiisa ayaa qasuuru kaasoo uu gaabinaya bimufaaraqati khiyaami qowmihi muqiimka qoomkiisa abbaalayaalkooda abbaallo macnaha waa khaymad marka la yidhaahdo aqal soomaalina waa la yidhah meelaha unta ula la taagtaago ama tiirar waxyaaba cooshadaa dusha laga saaro ama teendo dusha laga saaro ama mudulka waxa loo yaqaano oo dhir iyo nabaad korka laga saaro lagu cariisheeyo waxaasoo dhan way soo galayaan khaymada la yidhahda marka abbaallana waa la yidhahdaa abbaallayaasha markii uu gudbo waa intaasaga macnaa allatii khiyaamta tunsabu ilayhi loo nisbaynahay walow tafaraqat haba kala tagsanaato hadduu ka gudbuu gaabi karaa haddii ay teendhooyinka buushashku ay caro alla ishaystaan oo aada u dheer yihiinna dhammaan ilaa uu ka gudbo isagoo magaalada ku dhex jiro kaluu ka dhigan yahoo gaabintii uma bilaabanayso ruqsadaa suma dabeedaa waqtigii intaha safaru safarku u dhammaado atama uu taam yeelay safarkii hadduu dhammaadana salaada inuu taam yeelo ayaa waajib ku ah oo mataa yantahi safaru safarku goormee dhammaadaa wa ilaa ayna yantahi safaru safarku xaggee ku dhammaadaa waa kanaa wayantahi wuu dhammaanayaa safarku biwasuulihi musaafirka gaaridiisuu ku dhammaan ilaa wadanihi waddankiisii iyo meesha uu degana u gaaro ow biniyati iqaamati arbacati ayaamin ama afar maalmood nagaadigooda nagaadigaa niyadiisuu ku dhammaan arbacadaasoo
أيام تاسو كسف هوس دقا أيام تاسو غير يوم يدخولي والخروجي قلتانك إيا بحيتانك لبدو دم المود غير كودا أو بنفس الإقامة أمان نقاريق النفتي سايو كودمان وإن لم ينوها مسافر كوها إقامة يوسن بني سنة يدون نقاريق أفرتي بري صفك سوارا مالي وحكلاه الشيخة سفر حضور ما ذو أتم الصلاة كو من القصر يوم بنانا وحيابها السفر كقول ما ذا نوكوش يجو وينتهي بوصوله وصول المسافر إلى ودني مقال ذو كسفر هذا دي بوصول لعبد إقامة بيوسني سنة من كسفر في سوى دم هذا إنه قصير صلاة اللهم أقرأ مثل هذا اللباد نوحوا يبنية إقامة أربعة أيام أفر مالمود سوغو ميل دحسي سوودا ميشي ولا ما ودنكيسي ان غاري انو افر مالمود ميش اسكغه جوغو ايو نييستي نفس النيه ايو سفر كو دمانايا دي سفر اصول بلا من جديد ونقنايا ومسافه اي وخي لو فيرناي افرتا مالمود نا مالينكي او سو غالاي ميش او كو نغار يا مالينكا او كبخاي لما حسابناي افر كاله او تامو سبب كصدحال كوشا وحي أو بنفس الإقامة وإن لم ينويها نيادي لما إيمان ميلو اسكدق مالين وچوغي مالين لباد واتشوغي مالين صدحال واجوغي مالين أفراد وچوغي أفر مالطي دماتو كبعد مقاد وكرايو بنفس الإقامة أول وحي أهي أساقو حال مالين أنشوغي أفر إنو ميشان نكون نقاده دون نيستو حال كاسو وحاوي سفر كوغر دماتو tanuna waxa weey maalinka koowaad iska gaabin maalinka labaad maalinka saddexaad maalinka afaraad uu dhama ka bacdi ma gaabin karaa hadda nafsi iqaamati wa illam yanwiha macna waa sida yuuna niyeysan iqaamada famata waqtiga iqaama musaafir ku nagaado arbaata ayaam min afar maalmood arba ayaam taaso ghayri yawma yadkhuli wal khuruji galitaanka iyo bixitaanka labadooda maalmood qeyd kooda atam ma utabiyalay afar maalmood meesha uu ku nagaado duuniyey sunniyada leeyahay macnaa duuniyey ma aha uu jooga waayo maalinki uu yimid meesha uu ku nagaado afarta bari maalinka uu tagaa inaan ma xisaabsanay afar kala taama duun nagaado atama fataa ka dambe u taamiyelaya fa inda liqamati yantahi safaru bi aakhir yawm ar-rabi maalinka afarad aakhir kiisu ku dhamaan وعند النية مسألة هورنا ينتهي بنفس النية ولو مقارنة لأول مكثي كاسبها اللحل لستي عقود ما نايا نفس النية لما مسألة وكلا قدسان اسكو أكتا اللوة إنا كلا فهمتي مهيم اسكو داي اللهم نعم وارن هذا الكسر أول إلا أن يقيم إنو نقاد ماهاني مسافر كل حاجة إنو نقاد ماهاني كسور يبت دن حاجة وادن حاجه يتوقع بفلاه انجازها حاجه غنتيد ان لو فليو وفلاه وفي كل وقت بواته او وينوي حدنا ونيستو الارتحال رارش يغور اذا وقتينا او ارتحال ان قضت حاجه اي دمات فانه مسافر يقصر وقابنا هي الى 18 يوم الى 18 مالم لغارو قابن سلاذان حيتها اللهم ادو حوي الا دو حرف الاستثناء اللهم كهر السنه وحوي وبمعنى نعم افر مال مود مالك وسو غل مالك بخاي اين كو جيرين هدو نغادو اتم ليتاس وافونو اللهم نعم كم حاله سو ريباي ميشا و هو او نغيهي او جوغا حاجه يدمو ajadaas xaajo waqti ku madlan ma aha mar walba wuxuu filayaa rajo ka qaba xaajadiisu inay dhamaato loo fuliyo baabuurkii shidaalka ka goostay in shidaalku saacad walba u yimaado oo filayaa ama magaaladu uu socdo waxa lay cudur ah jiro la isuma gudbi karo ilaahay amar tanbe marka laxda walba ama saacad walba in amarkii la qaado xiraadii rajo ka qaba haajay hawl meesha kulahay mar walba leeyahay soo laabo saacadaha had wax daqiiqo ka bacdi ah in ku siinayo leey inuu maalin walba haajadiisu u dhamaato filaya haajadu haday tahay 10 bari ka bacdi inkaas waa nagaadi moqta dhamaato
haddana wayanwi al irtixaala idan qadat xajadu haday dhamaato inuu guurana uu niyeesan yahay wax kale uma fadhiyo meesha ninka noocaasa 18 maalmood oo kaamil oo dhameystiran inuu gaabiyo nabigeena markuu magaalada fadhiyo makkah ila 18 bari ayuu salaada gaabina laba laf ragac tukana hayay umar ibn yasir sidaas ayuu leey imran ibn xuseyn waa sidaas ayuu leey ayuu sidaas lagu fasiray xajadaas uu joogay nabigu قال اللهم نعم الله أن يقيم مسافر كل حاجة إن النجار ما أهانك صريبي حاجة سوى يتوقع مسافر كو في الله إنجازها حاجة الجوين تيد إن لف للجويو أو ينوي هدنا أن يسير الارتحال رشوا إذا وقتين أو رارتوا الكاسحير إن قضت حاجة أي دماته فإنه مسافر كي يقصر قابنا يا صلاة إلى 18 يوما إلى 6 يوم الموضوع قابنا يا فإن تأخرت هي حاجة هدي داهدو أو تأخرت دب دعدو تأخرت حاجته حاجة اسمها صغب سيدنا إن الجهاد غير وأسكمل عنها 18 دي أما مدة دي سديري طبعاً كما المرة دي كتأخرت وكدارو أتام أتام إليه وسواء وحنا سمنا أسكم إذا الجهاد جهاد كي وغيره جهاد غير كي ويسميه فلا تتقيد الحاجة بأمركم قينا دون غيره سيدير يترانك بري حاجة ويلا دافتي أطمع ولا يزيد على 18 كم الزيادة هي قصر غير قابينتو وسواء الجهاد وغيره نوحو للجهاد حاجة سلالة سيدير يترانك بري أقابك على الصلاة أو غير لأجلها جهاد ونغفر تأميشو جوين ورما هذا ورفل هايو إذن غيرنا ونغكرا سيدا حاجة وحوية بداعي وقنعس وميشة كجيرائي بابوركي وكهلاب وبرتي إن لوكينو رجينا يسا عدو البكرة كسوقاتي مقال الذي يعذر كتير اللي يري لما سيوقي لكم يشكو حيرين يا هاي حيابها سنغكرا غيرك ولو وصل مسافركم مقصدهم مكانوا قصد كي سهدو قارو كالفير مركا فإن وهدو نيسو على إقامة نغاد إقامة سؤال مؤثرة تصاميه سفر كأطم موتام إليه وإلا دوسنية إقامة مؤثرة قصر وقاب إلى 4 أيام إلى أفر مالمود أو 18 أما سديد يطبا مالمود إن وقع هدو رجينا حاجة ودنتيس كل وقت رجينا توقع كل وقت انتي معنا ماشي مقالة دانو كتك كسوقع مقصد كي سنوحه كسمايو كسمايو قاري ولو وصل مسافركم مقصده مكان قصد كي سهدو قارو قطع كلافير مركا فإن واهدون يستو على إقامة على مؤثرة إقامة المؤثرة هذه سفر كسامين سهدون يستو انتو ما هي الإقامة المؤثرة أجيب عن هذه المسألة عن هذا السؤال ما هي الإقامة المؤثرة يا 4 أيام أو غير يوم يدخلوا الخروج شو هدول يستو أتم عليه أي بنفس النية أم السفر كوكو إيه أتم ما عليك كوبات بوا قا ودرنا يا صلاة دعنا وإلا هدول نيسن مدد إقامة مؤثرة هاي قصر وقابنا إلى 4 أيام أدوس حاجة وشو هم واي سيره هذي بقول لعبت أو 18 أم 18 الموضوع قابل قرمي إن توقع أهدو رجينا حاجته كل وقت رجينا أيضا واصلا وشروط القصر قصر الشرطية الكيسو وقوع الصلاة صلاة دعيدة كلها صلاة كلها في السفر السفر كالحساء كرد عضو كو إيا ونية القصر قصر النية دي سفر الإحرام إحرام كالحساء وكل نية يستو مسافرك شرط قصد حال وألا يقتدي مسافر بمتيم من متام يلا ينصن كديان في جزء أو من الصلاة كم الأقد ديان صد حدا شرط يقدي شروط الوقوع قصر كروح الشرط الأول وقوع الصلاة كلها في السفر لكن تو صلاة قال ما لح يرمر يسهدي نية الإقامة أما وطن كيب أجارو نية بيوصل لا إيمانة سعد واتام يلا يا لما ربا موجود هاي قريب كم السفر كود عدا إنتي كلامنا وكما قام كود عدا وقابينه لقمة يلا هي شرط الله بعدنا وحو كده نية القصر في الإحرام مركو حرمنا يو من ويات وقلب يقصو حال درنا هي صلاة إن مقصورتها إن قصو درا على ربا هي دوسن قصر جيبني يسمركو الله أكبر روس قلبي كوه ما قابي كرايو
shardiga saddexaadna wuxuu yiri nin mutima oo asagu walow musaafir baha ahaade mutimkaasu waa inuusan ku xiran fii jusin min asalaatin waxaa laga wadaa markuu ku daydo allahu akbar uu yiri assalaamu calaykum iyo salaama naqsa intaas yarta ah oo allahu akbarta qadarkiisu kuma xirnayn hataam yeelayaa marka wa shuruudul qasri qasriga shardiyaalkiisu wuquucu salaati salaada dhicideeda kulliha salaada kulliga fi safar ee ku dhacdo hal shardiya ka dhigay iyo niyatul qasri qasriga niyaysiga safar ixraam ixraamka dhiciisana uu niyayso qasri maca niyati salaat salaada markuu niyaysanayo qasriga waa kusoo daray manweedku ku darayaa shardiga saddexaad waa laa yaqtadiya inuu san dayan musaafirku bimutimi mitaam yeelay salaadiisa musaafir baahaado fii juz'in waa inuu san uga day juzga min asalaati kamida wa in qallahu juzgu haba yaraado ثم فرع على شرط وجود السفر في الصلاة أي كفر على قوله إلي فلو نوى الإقامة أو يفير فلو نوى هدوني يستو مسافر قال إقامة في الصلاة صلاة نحن هدو إقامة كني يستو أو شك أما أو شك يا مسافر قال نوى إنني يستمر صلاة حرمني القصر أم لا إنه سني يسلم مسألة ده ثم ذكر تذكر وحسوسه قريبا وقتا قريبا annahu musaafirkuna wahu qasriga inuu niyaystay wa isla masaladii hore dheh aw taradada ama uu ku taradudo ku shakiyo ku laalaabto halyu timu mataam yeela salaatu amla masawa gaabiya taradun casa gal ma jazmin qasriga iyo itmaamu midna aw hal imaamuhu muqimun miya amla masawa musaafir ay ku taradudo ku shakiyo laalaabto ku shakiyo intaas waa mas'ala wa afar mas'ala ay shan waxay noqoto baa taama u taam yeela ya salaad intaas waa fi jami'i dhalika wa taam li anna al qasr rukhsatun فلا يصار إليها رخصة الله أهم ما هي إلا بيقين استكمالها إن له هذا معنى إن يكمل سائر الشروط كلا يقين يد بيد الأداء ذلك بعد وحي إقامة سو صلاة كتير إنه مقيم نقول ماشان شوغان يزي بالنية بنفس النية أي ينتهي سفر وقيها وتام يلها أتم بذاس خو خبر أو شك هل نوى القصر أم لا ثم تذكر قريبا أنه نواه أتم أيضا كو خبر أو تردد وكو تردد وكو شكي هل يتم مطام يالا أم لا معناه لبع لبع قليوي إنو طام يالي إنو قصريو أتم أيضانا أو هل إمامه مقيم مية أم لا مصمعه ومصافر يدي أمقعون أتم أفر مسألة ولو جهيل مصافر كنية إمامي هدوك جاهل نوع وفنواء مصافر كون يستو إن قصر إمامك هدو قابي صلاة قصرت وان قابين وين اتم هذا الطام يا انا اتممت وان تام صح هذا التعليق التعليق هو صح يا ما صح ما نواه هذه الطا فين قصر هذا الغاب يا امام كي قصر هو الغاب وين اتم هذا الطام يا انا اتم ما وتام يا يا واح التعليق يا هذا هو وحي واقع جري واه كلام ام سكرني امام كو كو حرمدي انو يحيى امام غابن هي انو امام تام يا هي jaahilu kayay markaas wuxuu yiri hadu salaada gaabin waa gaabin hayaad u dheereeyna waa dheereenaa saxa hada tacliiq marka tii soo baxday inuu qasriyay oo gaabiyay hada qasar waa hadu taam yeelana atama uu taam yeelay mar walba salaada ma ku xilanta walaw jahila musaafir kuniyata imaamihi imaamkiisa uu ku dayanayo salaad uu ka jaahil noqdo alladhi yajuzu lahu alqasr wa imaam qasr u banaayo saqadad la socdo kamida ka soo qaado هو فنوى أن يستو إن قصر إمامك هدو قابي صلاة قصرت وان قابي وإن أتمدو تامي لنا أتمدو وان تامي لنا صحة ما نواه أما صحة هذا التعليق لو الله سكبنا ما نواه شارح في قدر أي فإن قصر هدو قابي قصر وقابي وإن أتمدو تامي لنا أتمدو ولا يضره التعليق في النية لأن الظاهر من حال الإمام وحوي القصر بقرينة السفر لو أنا مسافره لكن إن مقيمه du shakigaas ma masalada ma gaabinaya ma sawa dheereynaya meesha maba ku jiraba inuu dheereynayo wal iska fahmayaa taa wayajuzu aljam'u jam'in ay usugayn ayaa banaan bayna adh-dhuhri wal 'asr dhuhurka iyo 'asrka dhexdooda la isugeeyo tay waqti xidahuma labada salaada midood waqtigeeda oo taariikhdan la isugeeyo bayna al-maghribi wal 'isha la isugeeyo kadaalika salaad soo kale wacna fi waqti ihdahuma في كل سفر سفر كسر يحيس جمع وكبنا يا سفر قد تقصر الصلاة صلاة الله قابنا يا في سفر يحيس الله قابنا أنا قيبتي هراء وهي القصر وكسر بحاية شخصة قيبتي لبعض وإن الصلاة الجمعية أبنان إلا وكيرا مكتشرح من القصر والجمع جمع قاسن سوقا صلاة الله الجمعين هنا وأفرتان وظهرك يا عصرك ف
في وقت إحداهما أنا وحلو لجي إذا جمع التقديم هذه هو رجل جي ظهرك هذه كذلك عصر قال جمع تأخير الله يقع مغرب كي عشاء كذلك في وقت إحداهما جمع تقديم جمع تأخير شرط أنا وحوي في كل سفر تقصر الصلاة فيه سفر كطويل كها وسفر معصية أنا حين كاس أم بالوجيرة يلو جمع كراو ما هو يجوز الجمع بين الظهر والعصر في وقت إحداهما لو جمع وبين المغرب والعشاء إلا جمع كذلك السياسة في وقت إحداهما في كل سفر سفر كسر حصل وجمع يا بنا سفر كتوقصر الصلاة وصلاة القابنة في سفر كذلك فلا يجوز الجمع إلا في السفر الطويل وكله في مركا أفر صورة مشاكل ما كرتوه لبذا وقت بقى إنه الصعود مسافر يهاي لبذا وقت بقى وليا حوي مدة ضمبة ثانية إنه دقيه النازل يهاي ولا إنه صعود ثانية ويهاي نازل عكس السنة وحوي ثانية وصعنا هي وقت جدا وقت الأولى ودقيه يهاي وحنا شجع فرمك لما سأل سأل شجع وقع فإن كان مسافر كوادي وهذا نازلا مد وحوي يدقن في وقت الأولى أولى وقت كذا فتقديم وتقديم كأفضل فضل بدن وإن كان هدوية صائرا مد صعودا وقت الأولى فتأخير أفضل فضل بدن ساسي كلي هدو في وقت الأولى ودقن يهي إنه جمع تقديم سمعية أفضل بدن وجمع تأخير كفضل بدن سواتو هدو مدي سحروبي سدين تلقولها ماشاك بحيسو هادو صائر يعني متصعد في وقت الأولى معنا محاكو جرا في وقت ثاني أي نازل يهي فالتأخير يا أفضل فضل بدن مركز تأخير كأي أفضل فضل بدن وإن كان ترك الجمع أفضل خروجا من الخلاف فيه وكاسا إلا للحجاج بعرفة ومزدلفة وقال يا جمع قديرين لكن حجاج عرفة ومزدلفة كسوا أي خلاف كما جيروه إنه جمع في عينه واتحي ما دام هو مشغول يهي وقت يقوله إنه الثاني وقت يسوق يجمع تأخذ فضل بدن الله هذا بهدو الدقين يهن أما الله هذا الصلاة وقت يقوله وصعدنا محال الصمينة قال يوم يلا يكون يفتح قال وحي إله جمع تقديم كفضل بدن هذا دمدي سوى حرين نقول إسرائيل دين تكب حيسا قال يعني وحي إله ما يجمع التأخير كاي فضل بدن تأسواهم قالوا ما يكون يفتح إن كانوا لا يمسن وعدي، وإذا وقت الجماعة مسافر كوا جمعيو، معناها أراد الجمع أو دون كرجاله، تقديم جمع تقديم، وإذا وقت الجماعة وجمعنا مسافر كوا تقديم جمع تقديم، فشرده جمع تقديم كشرط يسود دوام السفر سفر كدائم يديسو، إيه وتقديم الأولى أولى الهرمر انتهى. إيوة نية الجمع جمع النية ليس قبل فراغ الأولى أولى فارغ ديدا كهورنا جمع النية يسو إما في الإحرام إحرام كالحيسة وجمع النية يسو في أثنائها مصرى هذا الحيال كده وجمع النية يسو إيوة الله يفرق ينوسن كالجين بينهما لبدا الصلاة والدحيودة تفريقا طويلا نوسك الأسارين وحكو له يا شيخ حديقوا ربو جمع التقديم إنو السمايو فشرطه كمن تقديم كشرط يسو دوام سفري سفرك هو إنه دائم يعني الله بعد الصلاة دوت بروح ومرك وقت قاس وإنه مسافر يعو سمقيم القن حضرنا محل ربع صاحبة الوقت الأولى دوا صاحب الوقت إنه هرمري وتقديم الأولى الله بشر دوا شرط الصدق هذا نية الجمع قبل فراغ الأولى أولى أنتو سفرك الصلاة ذكر إنه كان هاي وقت أسوق كان إنه نيسو إحرام كنا وكنا يسكر قصر إحرام كشرطها هو تن لكن شرط ما هن أنت أوصن كبحين في أثنائها صلاة الحيال كذا جمع جواك وكنا يسكر شرط كخلو قدام بيا فراد وحوي والله يفرق ينوصن كلا جين بينهما بين الصلاتين لا صلاة تفريقا كثيرا كثيرا معنا طويلا على الجواز عرفنا على وفرنا تفريق وحي هذا حلو الجد عرفنا حول حي إنه ليرة هذا يحلو الله برجع بأقل ممكن الود كذوق زمن الود كذوق هذا أقول حيو تفريق كثير ويعني لا هذا سرع أو لفدوديو أنت ممكن كاي وغير الود قابسده زمن وحوي هذا الود كذكرين وحول حيو فاصل كود حينا ويسير وكان رقف فين فرقة هذا كلاجيو مسافر كل هذا صلاة الحيو تفريقا يسيرا يا لم يضره وتفريق سوحب مدبايو أبدا بمايو
وات فين فرق يسيرا تفريقا يسيرا لم يضر تفريقا سو حبا دبي مايو وكان فيغتفر ولا ضافا للمتيمم كي بورسناي طلب طلب ولا ضافا طلب كاسو خفيف فضود ويل الماء وطلب صلاه ركب بحو مده لبان انو بورسل على سوما وحيلو يا وربيه يا دعيده فيريو وتفريق يسير ونقنها ولو عفنا لو ضافا فان قدمه دهر مريون تشرد خلافه تقديم الاولى الثانية الثانية هدوهر مريض فبعضلة فيه ثانية دي بعضلة كما حضرها مرة بسعيش أي مترتي بيال مهيسط لأنه أخلى بالترتيب يونس قامي فإن أراد الجمعة هدوهنها عادة وسعيد بعد فعل الأولى يونية الجمع فيها في الأولى كسعيد لها هذا بعضلة وين أقام هدون دوام الصفر ما شاهدنا وين أقام هدون نقاد مصافي قبل شروعه انتو سنقود قلن في الثانية أو لم ينوي أما أصني صدي صدي حد في الأولى أولى دحيح إذا جمع أصني يسن أو لم ينوي الجمع أصني يسن في الأولى شرط أفراد أو فرق أو كلاجيو بين الصلاتين تفريقا كثيرا كثيرا وطويلا وجب وحواجب تأخير الثانية الثانية إلى وقتها لو دبلغ وأكو واجب وين أقام هدون قال مسافر بعد فراقهما لبد الصلاة الفارق دون كذبون قادي مضى طاوي تجين لبدي الصلاة مع الصحة يكون تجين وقت يجمع تقديم السمي لبدي الصلاة واحد كبحان النية الإقامة أو وطن كيسيو جاري لبدي هو الصحيح ينو هذا الثاني يد مرك وقت يد قال مرة بعد دكوا لديه ماي صلاة سويا مسعود وإذا وقت يجمع وجمعنا يتأخيرا جمع تأخيرا لم يلزم هو مسافر كل لازم كماها واجب كماها إلا أن ينوي إنه يستمعنا قبل خروج وقت الأولى أولى وقت كذا بحتان كيس كهر بقدر ما الزمن قدر كي كهر قبل كهر يسع ما غاص فعلها صلاة أولى فعل كذا واسعة كهر إنه يستمعنا أنه مسافر كي يؤخر ويدبر هاي صلاة أولى ذليلة ليجمع سوء الجمع يوم معناها ها معنا مع ثانية تبان تاسع لقرب أنت تاسع لقرب كذا شرط كاس كليوبين oo waxa laga rabaa waqtiga uu la intu sabax salaad soo aan ku jirin waan jamcu taakhir inuu sameeynaayo oo li ajil jamci uu dib dhigahayo inuu niyeesto bi qadar ma yaa saaf ficilana waxa loo jeeda salaada intii ku filnay oo lagu duka kare afar taraqco ayadoo markaas waxa weeye waqtiga uu dhiman yahay ayaa niyaas inuu la yimaado haddii kala naasu noqon waa kana falaw lam yanwi taakhirka haduna niyeesan lam yanwi jamcu taakhirka haduna niyeesan أثم وادم بابه يا وكان صلاتنا وحيانا سقطا أنا يكون قد يدوم ذلك تكذو لإخراج هذا وحكبحي عن وقتها سواء عذر كي أي نية دي نية تجمع التأخير عن الإيمان يوسف كما كان سوى تعرف صلاة على قصوى هذا وقتها كتغي وأندم بابه يا صلاتنا هذا قد يدوم تكذو هذا هو قميس ويندب وحي على سنة يا ترتيب وترتيب على سنة يا ترتيب وحوى بأن يبدأ بالظهر ثم العصر والموالات روال السنة معناها ترتيب كجمع تقديم كل شيء هو شرطي جمع تأخير كل شيء هو سنة هذا هو صاحبة الوقت أنا هرمز إيوه هو عكس وعمل ترتيب كنا معاها بدي وقت يتغيئنا بالله دوال ويندب الترتيب على السنة والموالات حريرنا وعلى السنة حريرنا هي بألله يفصل بما يضر في جمع تقديم ونية الجمع في الأولى نوال السنة وحصرا واحد نقنا إياه سنة نقنا إياه كوي ورمش شهدك آيه ويجوز للمقيم إنك مقيم كأوحى أبنا مسافر ولا يصبح الجمع جمعين وصلاة أو الجمعي وتقديم جمع تقديم أو الجمع يا أبنا لمدار لأجل مدار رب درتي أي أبنا يا جمع مدار كو يبل قينها هو مدار كو أثوى مرارا بشرط أن يقصد مقيمكم جماعة جماعة إنه قصد هاي الشرطية أي أغبنا يا جمع جماعة داسو في مسجد مسجد حياة مسجد بعيد مكان كو مكان الصلاة الشرطية مسجد شرطي معنا هذا هو أن يوجد المطر روب كأن الهلا الشرطية أي أغبنا يا عند افتتاح الأولى أولى فرفر الشديد أكتر دان الروب كالهلا وشوه يو الفراغ وعند الفراغ فارغ دم منها أولى الفارغ أكتر دو جو إيه وافتتاحه وعند افتتاح الثانية الثانية فرفر الشدة أكتر وجوه وشرط دول جمع تقديم لأجل المطر تأخير مجروه شروط أيا لوح الرب
maryaha qoynahay la rabaa nubiya daadinahay carradu dhan baa shardi ma laakiin marada inuu qoynahay shardi waxa kaloo shardi ah ninkaanu nin jamaaca ku dukanahayo makaan baciid oo gurigiisa ka fog masjid ama meel kale jamaacan in ugu qasta waa inuu yahay gruub helay hadhowna uusan soo laaban karin marka dadka isku jamacaysanayaan jamci taqdiimay sameynaya hor labada salaad isku geynay salaadii isku jamci jiray afar taawey cun shardiga kale waxa weeye roobku inuu joogo uula markii la gala kow markii laga baxo assalaamu calaykum roobku waa inuu da-ay hadduusan da-ayn taani waqtigeeda lala sugayacna thaaniya markuu allahu akbar la yiraahdana waa inuu roobku da-ay hadduuna da-ayn waa lala sugayaa saxi maayo shuruudaasu xiray yihiin wuxuu yidhi waya juusu lilmuqiimi aljamcu taqdiima jamca taqdiima jamci limadarin liajli madarin ayuu ugu bannaan yahay jamcu taqdiimka madarku yabulu qoynahay madarku asaba marada bishardi an yaqsida muqiimku jamaacatan inuu u qasdaayo shardigeeduna ugu bannaaya jamaacadaaso fii masjidin masjidkaasoo baciidin fog oo an daaray ka fog falow sala fii beytii walow jamaacatan baha gudugo oo fii masjidin qariibi min daarihi falaysa lahu ljamcu bilmadari bisabab lmadr ma laha taa shardiga kale waa an yujadal madar waa in la helo roobka cinda iftitaaxil ula ula furfurashadeeda agteeda kale iyo walfaraaqa wa cinda alfaraaqi saa dhehe faaruqida minha ula la faaruqo agteedan rabo inuu da-aayo du markaa feera bisuga iyo wa cinda iftitaaxi thaaniyati thaaniya furfurashadee agteeda maxaa ahe uula dhexdeeda iyo thaaniye markii la galay dabadeed hadduu meesha uu roobkii qayoodo iyo waxaasu dhin malaha wacna meelaha layidhi ha jooga kale fiirsaadi ويشترط وحا لا شرطيه مع ذلك مذكور كان سو شيغ شروط الى صدح شرط مذكور كان معيسه وحا لا شرطيه ما الذي كي تقدم هور مري في جمع السفر سفر كجمع سكو سو هور مري تقديما جمع تقديم الجمع جمع سفر مركي لا جوغا ولي جمع تقديم شروطه لحرايانا وا لحرايا او مخاي اهاي تقديم الاولى كو نيه الجمع قبل فراق الاولى لابو الله يفرق بينهما كثيرا اما تفريقا كثير دويلا صدح اما ماشي اهي دوام السفر معايا قوم هيا روب كان جوجدي ساعة وبوس كان قاعد يعني قاصد عن فين قطع مدر كهدو قوه ودمادو بعدهما لبد الصلاة وكبعد هدو دمادو او في اثناء الثانية اما الثانية دحيال كده ودمادو مضى التاوات تقين لبدي الصلاة على صحة يكون تقين سوء علماء يوانا واتقين ولا يجوز الجمع جمع مبنانا بالمدر بسبب المدر لو جمع مبنانا تأخيرا جمع التأخير بسبب المدر إن لو جمع صلاته مبنانا لأن المدر قد ينقضع الوطي دم اللي قاروا إن ربك اسكب التقال لقيا هذا مركاسا لأي صلاة دي هو رمحال وقتك وحبو باب صلاة الخوف باب صلاة الخائف كي عبسنا هي صلاة دي ساي باب يهي سونا وحيابه رخصة أمبو يالا دونا قبل استقبال قبله الشرط هايو كالا يعني مركع لقع فيه وإذا وقته كان القتال ودقال قوة هذا مباحا مثل بني مباح يعني وحلو لجدا مأذونا فيه وعلى إذنه فيشمل وحيو جمعنا هي الواجباء كقتال الكفار يوال مباح كقتال من قصد مال إنساني xoolihi si cidi soo weere iska celinaya wa marka intaas oo dhanba waa soo galayaad uu dagaalku mubaax yahay wal cadugu cadaguna xaal fi gayri jihati alqiblati qiblada jihadeeda qeyrka ugu soo gaya meesha loo dukanaa meel kale uu cadugu jiraa farraq alimaamu imaamku uu kala geynaya annaasa dadka firqateyn laba firqo uu kala geynaya laba firqo ayuu u kala geynaya ka dhigaya markuu laba u qaybiyo firqatun firqo تقف وحي استاغ سافي وجه العدو على وهرتيس نغا وارديه يا لي عدو انت تاغا دو على نجكنا دينك ويصلي امام كدك او غامن اي وي بفرقتين اي توكنا يا ركعتنا ركع دوكنا فاذا قام مركي او استاغ الى الثانيه ركع على لبعض مركي او استاغ نو مامومين تو وين يسنايا مفارقته امام كلا فاروق الدين سن وأتموا وين التام يلا يان صلاتهم منفردين حال أيين أيوة منفردين وكل كلئة أي نوع البمسيس أو رميسترن هاي طبعا هذا مسافرين يو صلاة دي الله والله برك عطا هاي ومر كورا بلا صلاة دي وسنية صبح يو قلائل تاي وهاورا هدي أي أفرك عطا هاي ومر كا أو الله برك عدو كيو أي
hadhowna waxa way ku kan laba ragca uu dukiyo ayaga uu leeyahay soo wada taas laakiin hadda waxa way salaadi in jihad loo socday oo musaafirin la aha oo salaadina la qasrinayo cadabnu meesha uu yimid ka soo qaad mar laba farqa uu qaybi farqa rag uu dukinaayo thaniyu waxa way isagu istaagaya ku kala sugaaya ayuuna isku faraq la iimaanaya salaadu way ka baxayaan oo tagay soo bedelay waa kuwan wadahabu waxay aadayaan ila wajil cadu cadawga hortiisa aadaya وجاءوا وحيمان هي اولئك قوا صهور ومركور واردين اي فرقه تقف في وجه العدو قوا الى الامام امامك وهانا وهمانا يا امامك حقي كسغن وهو ان حال امامك قائم ويها متاغن في صلاه صلاه دخل تاغ رئيس ان متاغن يقرا حال واغنا فاتحه دي سوره سي دارين اي مركا يمالا فيحرمون وحرمنا يا امامك كدينا يا انا جماعه القيمه الا لها يا فهم يساو يود دعوه لو جير العبصان يا لها يا لا تين جماعه واك وفرض الكفايه وفرض العين هذا خلافنا هو بتشرب الصومالي مركا فيحرمونا اسوا نن هره او جوغي او مده ماشي جوغو فاتحد دمهيس القران كدمهيس تاي انو سغال هذا ويوم كثر لهم وانغانا هي وسوايا بقدر الفاتحه فاتح على قدر كذا اي انغانا هي وسوايا يا وسوره وقدر سوره سوره قدر كذا سوره داس قصيره غابن سوره قصيره اي فاتحد لا اقري ايو لسيه مركا الله اكبر يا انو هره ركوع ما فإذا وقت جلس او فريستو امام كل التشهد فريستو waxaan ka soo qaadin laba raqac kaliya duk rabi marka raqacana ku waana la soo gaarin raqacadi horena ku horu tukiyumta marka uu taxay ku fariisto waan taxayad uu ku salaaman qasanaayo qaamu way kaayaan wa atamuli anfusim ayu utami ayu imamki ku xiram uun bay waxa way salaada rukuucdi iyo qiyaamki iyo halka soo wadaayaan ويضيله هو امامك و دهرينه التشهد التحيات و دهرينه التحيات انت كما دهرانايه دعاد اذكارته مشى سوحوي الله و اقرنايه الى النبي و هو يقفك بعد التشهد كو دعيس و هو عجبه و كي مقته كي اسا معناه دنتيس مقصود كي سوافق سن و عجب غلينايه كو دعيس و سي ودايه ويضيله هو التشهد و دهرينايه كو markay soo tukadaan oo u yimaadaan la soo faraystaan taati aqriyaan thumma yusallimu bihim ma muuminta ayu la salaaman naqsanaya wa tuqtafiru lahum wa dhaw lo dhaafay hadii mukhalafatu maxaa lagu dhaafay lil khawfi cabsida jirta ogeeda lagu dhaafay salaatul khayr ma waxa loo socday inta waay taas waa mas'alo فإن كانت صلاة المغرب هذه تحت صلاة داسو صلاة صبحيه اما ما هي صلاة او لا غابن هي هيدو marka salaadu magriban haday tahay salla wa dukinaya bil ula firqada hore rak'atayn ayu dukinaya wa bil thaniyati marka laba rak'ad dukado oo la tahyada oo thalitha u kaco oo bay niyatul mufaraq la imaanayaan waxa weeye wa atamum faridina isaasay galayaga wa tahay ragcada saalisada hayda ku kala ku imaan ku imaanahay wa bi thaniyati firqada labaadna rak'atan dukinaya isku dhamaad marku faristay laba rak'a soo dukanay oo sugayaa wa salaam raxana thumma yusallimu bihi tilka qil aw rubaa'iyatan haday tahay mid rubaa'iyah oo afar rak'a loo nisbay salla wa dukinaya imaamku bi kulli firqatin firqa kasra rak'atayn dukinaya waxa lagu socday cadawgu fi ghayr qiblatu ku sugaya fi ghayr jihati qiblatu ku sugaya laba kooxoodna u qaybiyay dadkii mujahidiinta ah مواطئ marka firqa kasta wuxuu dukinaya rak'atayn akalo banaan fa in farraqahum waatay ma dadka hadu u qaybiyo arba'a firaqan hadu u qaybiyo wuxuu qaybinaya dadkii mujahidiinta macnaa dagaalkaan dagaal jihad waay oo sax oo sharci u gol yahay dagaal qabiil ma marka mujahidiinta waa cilmi arba'a firaqan hadu u qaybiyo afar firqo هو صلى ودكيو بكل فرقه فرقه كاست جماعه كاست ركعه ودكيو صح هو مذكور كاسو وحوي وان صح يا او من التفريق يوم ما بعده اقدم انه كلا جاي افرق قيد مد والبنا ركعه فرقه كبال دكانيسا ركعه لباد مركو استاغنيه المفارقه لا ايمانيسا ثلاث ركعه كدرهايا ويتام سلام رحسن ويتغايا وا ko kala imaanaytaan iyo ku soo xarmanayaan har rag amarka la dukaaneeyto ma ka tagaaya isku taamiyaraa ko kala imaanaayo ragcada saalisaas ugu tagna ma ku xirnaaya markuu saar raabici u istaagayay sun faraqa way taamiyaraa tagaayaa ko kala imaanaayo raabici u taagay halka ay la dukanaayaan waa kuul salaamun qasana saddex rag soo dukanaayo shub ku sugaa fadhiga waan way kaana cadu marka cadu fil qiblati qiblada hadu ku jihada qiblada u jiraa
يشاهدون ولي بحال عدو والأركة في الصلاة صلاة دحية الوركة وانا اللو جيدا مقرصونا. وفي المسلمين المسلمين تنا كثرة بطنان أيها كسوغن اسكع بكرا صفهم مسلمين تو الصفا يا إمام كسفين أيها الصفا الله بصفوك عليها حي إيا فأكثر وحي كبن صدعي بحيث يقاوم عابك اسكع بكرا كل صف منهم العدو وحرمون حرمنا يا بالكل والركع ولا ركوع يا بالكل والرفع ولا اعتدال يا بالكل انت صلى والله ولا سعدا عدونا ولا سكفيرنا يا صلاه ولا دكنا لكن سجود مركي ما جه دلك لغا ان غادانا لغا يابا موقتاه الكا سال كل حراي اعتدال فاذا وقت السجده وسجود امامك سجد معه وحا سجوداي معه المعلم الصف الذي صفك يليه امام كل حيرك واساسه واستمر الصف صفنا ودائما يصف قصو الاخر كله قائما حاله كي تاغن قيام كاسن واعتدال كي اوغو سجودي او كهري بسم الله او كهري كاسو تاغي ان لا دهر يا دبكي مس خوف كا بنينا يا وان فاذا وقت رفعوا رؤوسهم مدحيدود وامامك ايو والصف الذي يليه مدحيدود مركي سو رفعيان او ركعتي ثانيه اي او كعان سجد الصف ايا سجوداي صفك سو الاخر كالو ويفعلون ذلك وهم في اماكن مشوا سجوداي او يتقدمون ام هوراي سو مراي ويتاخرون كو يري مركو هوراي سجودان غداباي مرايان وهذه صلاه عصفان لو يقان صلاه دي مشى عصفان يا نبي واسعدت كتكي صلى الله عليه وسلم صلاه وتحصم يركع على ركوعه ويرفع ولع معناه يرفع راسه بالكل ولع اعتدال يا صلاه فإذا وقت السجدة أسوي سجدة معه وحسجودة هي الصف صف كاس الذي صفكو حرس أول المركور عدو واردي حرس واردي أول المركور عدو هوري وحرس صف يا واردينا يا صف كاس على آخرك صف كي هوري أي من في اعتدال كل شو حر هاي سكوت إمام كل صف كي مركور واردينا إمام كل سكوتة وحابا أمرك أيوة مش شو الشوقة إنه حرام أما ما نسبدلان وكوان تلعب قدر الصباح كوا واردينا كوا مركي هور غدال جيرنا اتلاب هور وقاد بو اسكودي تغان او امام كان لسو جودا انت وا بنانتا وا ميشو صرح كو شيغا ساو واتا فاذا رفعوا رؤوسهم سجد الصف الاخر اي سجوداي وين دبو حلا سنه حمل السلاح حب قاشه سوال سنه حب كان لا قاطه سنه في صلاه الخوف في صلاه الخوف دحديده حب كان لا قاطه وا سنه خذوا حذركم تريدنا قاط الله سبحانه وتعالى وإذا وقت اشتد الخوف حان صومرنا إلا بقى يبوضوها أدو في غير جهة القبلة كسوغنية إلا بقى يكما قيبنا ما في القبلة كسوغنية ولا وذا حرمنا يا لكن ملك السجود الورد اسكر الوردين يا ما أنت وحوة دقال كوات أنا هذا مثل يا وإذا اشتد الخوف وخوفك هذا دعنا هذا والتحمل القتال دقال كون أهل بوبه صلوا ودكان هيا مسلمين ترجالا حال أيهن كوا اللغين هيا وركبانا حال أيهن كوا قادي سارا فإن خلقتم في الرجال فصلوا رجالا وركبانا قرآن كوا سلاو إلى القبلة ودكان هيا وغيرها غير قبلة قبلة غير كن ودكان هيا إلى الضرورة كانت مكاسي جماعة حال أيهن يدكان هيا مسلمين تا وفرادا حال أيهن كالكالين ودكان هيا انت والله أقولي فكوعدي هذا دولك الله ما هذي كعجسان وأي مدح يعني هوسو جاي كعب صناعين قالوا إني مدح كتوكتان وسجود هيا مسلمين وإشارة هيا ويؤمنون وإشارة هيا مسلمين بالركوع والسجود إن عجزوا عنهما ركوع للسجود هذي كعجسان حق هذا وإشارة هيا مرك إشارة هيا والحال السجود إنه أخفض ويعمد هوسية أو كهوسية من الركوع أي إشارة هيا إشارة للسجود هوس مرنا هيا وإن الضروا هذه الذي تقل يا مسلمين تيمين إلى الضرب قراء هذه الذي تقل واطح يو تكنا إنا يوحوا سفت الذي عن حب الردان ضرب سؤال متتابع حرير وأفعاش متوالية صلاة البرولي سمكي عادي هبا ويدي ضربوا قراء هيان قال هذا وقراء هيان بدي الردان هيان ولا إعادة سعيلين عليهم ككورا مأها وماشى روحي والأفعال الكثيرة أنت علقت بمصلحة الصلاة وإن كانت ضرورة له فلا تضر إلا بضلت أفعاش كثيرة بمصلحة القتال إن الصلاة معنا
dagaalka hadii dan ugu jiro daruuriyan ay u tahay ninkaan laga maarma inuu noqoto inuu tilaabooyinka qaado ama cararo ama ordo gaalkiisa ceydiyo dhimma leh hadii kale maslaxada qitaalka hadii saafashan ka dhar aysan ku tacalluqin way burinaysaa salaaddu wayna duru marka hadii loo dhibaato galo ee darbi garaac al mutataabici xiriira darbo way garaacayaan cadawga walaa icaada tasoo celinay aleyhim korkooda ma aha laakiin maxaa loo ogolay qabto ilaa ilaalama ogola walaa yajuusu siyaaxu qaylo ayada ma banaana wey walaa khayruhu min alkalaamina ma banaana saas aadayaa inuu qayliyo lama ogola maxaa yeelay asaakatu ahyabu wey ninka aamusan ayaa laga haybayso ogyaanan dhawdhawaaqaya meesha wax kuma hayaalay qayladu macnaha xoogaysanaya marka maslaxada qitaalku kuma tacalluqo siyaax iyo qayro salaaddu way ku buraysaa taas lama rabo كلام كلام الله يقول أن صلاة واحد مسح وجهه باب ما يحرم اللبس سبحان الله والحمد لله